بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے بھراوو، دوستو، اساں وسیب دی نیوز نال اپݨا پیج بݨائے تے ہوں پیج کوں اساں جیڑھا نا وسیب دے مسئلے مسائل کوں اجاگر کرݨ دی پوری کوشش کریندے پئے ہیں۔ اے ہک اساݙے چوک نواں شہر دا ہک مسئلہ ہے ناجائز تجاوزات دا، جیڑھا نا پورے دکانداریں دا، پورے چوک دے اتے شدید مسئلہ ہے۔ آئے روز حادثے تھیندے پئن اتھاں۔ کجھ ݙینہہ پہلے وی اتھاں ݙو موٹر سائیکل آمنے سامنے ایکسیڈنٹ تھئن، جنہیں دا ݙو بھرا نوجوان لشاری قبیلے دے ہن، چوٹی زرین دے نوجوان شودے فوت تھی ڳئن۔ باقی کجھ پنوار فیملی دے ٻچے ہن، او زخمی وی تھئن، کنہیں دی ڄنگھ وی ترٹ ڳئی ہے۔ تے آکھݨ دا مقصد اے ہے کہ ایہہ چیز اساں کئی دفعہ اخباریں ݙے ݙے تھک پئے ہیں، اے سی صاحب کوئی نوٹس نہیں گھندا پیا۔ تے انتظامیہ خاموش ہے۔ آئے روز اتھاں حادثے تھیندے پئن، چوک سکڑ چکے۔ نال اڄ کل جیڑھا نا دھان دی فصل دا، سریں دا، انہاں چاولیں دا سیزن ہے، آڑھتیں دے دکانیں دے اڳوں ٻوریاں لاتھن، سینکڑیں تعداد ہے۔ ٻوریاں دے اڳوں ولا ٹرک کھڑن، ٹرالیاں کھڑن۔ جیڑھے تجاوزات، روڈ دے اتے ٹریفک دا نظام شدید متاثر ہے، جیندی وجہ کنے آئے روز حادثے تھیندے پئن۔ اساں اپیل کریندے ہیں کہ جیڑھا نا انہیں دے خلاف ایکشن گھدا ونڄے، تجاوزات کوں ہٹایا ونڄے چوک نواں شہر چوٹی زرین دے اتے۔ تے تمام دوست بھرا ایں پوسٹ کوں شیئر کریسو، میݙا ساتھ ݙیسو، لائک کریسو، میݙے چینل وسیب دی آواز کوں فالو کریسو۔ تمام دوستیں دی مہربانی ہوسی۔ شکریہ۔